عامين تعداو على الثورة التونسية، ثورة جات بعد أحداث كبيرة ومطالب شعبية. أضرم الشاب التونسي محمد البوعزيزي وهو من حامل الشهادات العاطلين عن العمل. أضرم الشاب التونسي محمد البوعزيزي وهو من حاملي الشهادات العاطلين عن العمل. مدينة سيدي بوزيد بولاية القصرين. نعم يا أختي. الطوري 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 الطوري، احنا ولاد نظاف، تحبوا تردونا مجرمة. الناس كلها تغلط والناس كلها يغلطوها. هات نرجعوا شوية للماضي ونتذكروا بعض الحركات النضالية. وشكر خاص لسيدنا الرئيس زين العابدين بن علي والسيدة حرمه ليلى بن علي. بندر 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 فهمت شنية محلى العيشة في أغانينا الوطنية. أنا من الناس اللي الخطاب نعتبره معناها un moment historique. يا بالأحسن يا الشاهين، يا بالأحسن. أعطيته ثقة، قلت اليوم الكلام اللي قاله حسيته خارج من جواجي. فما بونا الكل، الراجل اللي ما يحبش الظلم اللي هو الرئيس بن علي. بندر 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 فهمت شنية محلى العيشة في أغانينا الوطنية. بندر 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 فهمت شنية محلى العيشة في أغانينا الوطنية. بندر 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 فهمت شنية محلى العيشة في أغانينا الوطنية. أنا نختار بن علي لأنه بالنسبة لي أنا مش سند للثقافة فقط، أيضا سند للشباب. جاتك البلا في شكلك. طيرت بن علي قلبت والفيستا بطبيعة الحال تقلبت. ما تسيبنيش يا مستتني. المجرم هرب، المجرم هرب، بن علي هرب، بن علي هرب. اليوم مكننا باش نخرجوا ديكتاتور. الله يا مولانا حليمة يفداك يا الواحد ربي. سبحان الحي الباقي، سبحانك يا إله جود عليا. هي دعوة أن نتوحدوا كتوانسة باختلافاتنا الإيديولوجية والسياسية والجهوية. زيدوا غطوا عين الشمس بالغربال، لا تحكوا على فقري لا سارق لا بطال. سارعت وتيرة الأحداث في الساحة السياسية من حكومة بن علي للغنوشي واحد لحكومة السبسي الانتقالية. اللي كيف أنا ما يطيرش، والشعب التونسي فيه ويعرف مصلحته وين، فبحيث فوتي السبسي خير، السبسي خير، فوتي السبسي خير، السبسي خير، فوتي السبسي خير، فوتي السبسي خير. تعرف طعم بوعو وانت لو كانت تقعد على روحك تو نجبد عليها، ما هو ما عندكش صبر. خضتني اسمك ايه؟ خضتني يا شيخ. الحقيقة أعداد المهاجمين كثير وفي طبقات مختلفة من الفوق حتى كذا. هناك بعض الأشخاص يشمروا لنا، نحن لن نقبل أي شمبرة بأي حال من الأحوال. من يشمر لنا نشمر له. العجلة شدت في الكريت. ير ير نعلبوها الصنعة. فك على سبس من système سبس سيب سبس خلي الشعب سبس. ومع مولد برشا أطراف حزبية وصلنا لبر الأمان، وصلنا للمرحلة الانتخابية. هرمنا هرمنا من أجل هذه اللحظة التاريخية. حزب. حزب النهضة راهو كاسح شدة. شرعية بالشرعية، شرعية انتخابية، شرعية الوفاقية زاد شرعية، والشرعية الوفاقية، الشرعية الوفاقية، شرعيا شرعية شرعية سياسية. قالوا الغنوشي غسل ما عندك شي كرسي. هذه أقوى حكومة في التاريخ السياسي لتونس، حكومة كافرة. ضيعنا الزين باش تزيدوا انتوما. اتكون المجلس التفصيصي اللي تميز بالعمل والجدية والسرعة في إنجاز المشاريع والعلاقات الودية. هاني نبهك، هاني قلت لك ياسر كثرت عليا، حسيت راسي وجاني تو. أنا لست مستهتر، لست مستهتر. القطاع القطاع. اشرب شربة ماء وارجع. فتحوا دواسي بالجملة وقالوا ها ثم العملة، جاري ومتربي في الظلمة، بوليسي ما عنده خصلة غير عصا وضرب الدبوس. التجازة آخر كعبة، التجازة. اقعد اقعد. أنا كنت قاعد، كنت قاعد. اقعد اقعد. أنا كنت قاعد. لازم تجيبوا كلام لروحكم. جمهورية الموز، وأنتم تمثلوا جمهورية الموز، أنتم تمثلوا جمهورية الموز. هاني باش نقول لك، ها باش نقول لك، ها باش نقول لك. احسم على روحك، احسم على روحك. اللهم لا تحاسبنا بما فعل السفهاء منا يا رب العالمين. احشموا شوية يبارك فيك. النواب بدورهم كانوا أصحاب مواهب استثنائية. أبسط شيء للحكومة التونسية اللي تكرم شهدائها وتعمل لهم دار للشهيد، هي أمور رمزية في كل ولاية يلتقي فيها الشهداء في كل مناسبة على الأقل، يلتقي فيها الشهداء في كل مناسبة على الأقل. العزوز هازها الواد وتقول العام زمة، العام صابة. أي لا محرزية أكيد مرأة تونسية تعمل في السياسة، فيها برشا رباسة، تدافع عن فكرتها بحكمة ورياسة. إيه يا شيخ، إيه يا شيخ، إيه بقى يا شيخ. Comment on dit en français؟ رأس مالي جبان. الواد بيتكلم لغات. ثم اثنين جثث تم انتشالهم، طبعا وللاسف معناها هما في حاله وفاه. ثم اثنين جثث تم انتشالهم، طبعا وللاسف معناها هما في حاله وفاه. شفتني وانا ميت؟ اجنن وانا ميت. كل نايب عطوه بيرو في الجهة بتاعه، وعطوه كرسي كوير يدور، وعطوه سكرتير، وعطوه وراق، وعطوه ordinateur. يا بيه ما اجمله وعيونه علي بيتسللوا. اليوم اللي تغير ان نحبوا نتفاعلوا تفاعل فعلي، ان نحبوا نكونوا فاعلين. My body, your body، عرفتها؟ أقوى وزيرة في البلاد. My body, your body، My body مش عادي. الياجور في كل مكان. مخ سارح مول الدار مجنوني، عيني طايحة تخش علي جابوني. كدس الرمل في كل شارع. الياجور في كل مكان. ورشة العمل في كل مكان. De vitesse. يا ودي انت تاكل في الظلام. النواب شطحوا، غناو وضحكونا، أما في مشروع الدستور ياسر تعبونا. أنا في انتظارك، خليت ناري بتدور وحطيت ايدي على كتفك وعديت. خرجنا حكومة ديكتاتورية وفوضنا حكومة شرعية سلمية قامت بكل وعودها الانتخابية. حبوا التوانسة يقعدوا معافين خدامة فرحانين بحياتهم. صبر رشراش يا العلي ربي ربي. فليكون في علم الجميع ما عادش عندنا dégage. dégage dégage dégage. ام الشتيمة بتلف بتلف وبترجع على صاحبها تاني. والشعب كان راضي جدا على مردود الحكومة اللي جابتها انتخابات النزاهة والشفافية. سيب الله سيب الله سيب الله سيب الله. وإن شاء الله فتحي العيوني ما ينساش يرفع بينا قضية. معقول هذا؟ يا عيوني يا عيوني ايه جرالك، فين انت وبتعمل ايه؟ ونختموا برايسنا ذو الصلاحيات الهائلة والمرضية. هو كالآتي: بو عنده زوج أولاد، واحد عنده صباط وواحد حفيان. اش يعمل؟ وعنده طرف فلوس، يشري الصباط اللي حفيان ولا يشري كلاسيك اللي عنده صباط؟ والجامل لابس صباط، والجامل ساقو حفيانة، والجامل لابس سورية، والجام 14 جانفي كان يوم تاريخي في المسيرة الثورية. هكا. وإن شاء الله كل ثورة وتوانسة بخير. والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. وكل ثورة واحنا نتنفسوا حرية ونعوم ونغطسوا فيك يا شرعية.